هيلي ماڻهو آندي پين نياز کاوڻ ۽ ديڳن دا سامان تيار ٿي ڳيا. اسلام عليڪم مين جواد احمد سنگت هيلي اسان اتان سبيل جي چاس ٺاهي هيلي ديڳان چ مسالا پو ڳيا سڀني ديڳان چ هيلي اسان آيون اتان اتاق تي اتھائين جيڪي آسن ماڻهو انهي کي کوائيسون اهي سڀ ديڳان تيار ٿي ڳيا. هن اتھائين قالين وڇائيسون. قالين وڇا پڇي ماڻهيان ڪو دعوت ڏو بجان کڻ پڇي. هيلي مان ويندا پيا آهيان جمعي نماز پڙهڻ اڄ جمعي دا ڏينهن. هڻ ماڻهو آوڻ شروع ٿي ڳين. هڻ انهي ڪو ڏيندي پيم برياني اهي کاندي پين سڀ. سڀنئي ڪو ڏي يا شفٽ ختم ٿيسي. انهي ولي اچي هيلي سبيل پيتي. هن سبيل پي هليل ٻي شفٽ هڻي سي. هن اٿئي ماڻهو کاندي پين. تقريبن چار پنج شفٽان ٽوٽل ٿيا هن اڄوڪي نياز تي. هن ماشاءالله ڏيکو خير نال نياز ٿي ڳيا ڪم ختم.